تحصیل تنگی کے بڑے ضلع کے چاکر کرے جناب صرف آفتاب احمد خان شیرپو سکندر خان شیرپو کرے دے الیکشن روان دے رونو تنگی والو راپا زوبا تاسو گو رہے تاسو رہا تیرشم ایم پی اے اور ایم این اے سکڑی دی تدے سکندر خان موٹی مضبوطی کے دا آفتاب خان موٹی مضبوطی کے انشاءاللہ تارا سنگا چیر ٹاٹونو پولی نتا کڑی دے ستاسو پیو ٹیلپون باندے تاسو منگتا ٹیلپون کڑو پاگا کیبل بانی زمان پر اگرامو اور منگ سکندر خان سر خبرو کڑا پاس آبیا راتو ہوتا ہے چھ منظور چھو تاسو بیام دوبارہ من پاگا باندے لگو کہ سکندر خان تاسو پولی منظور کو میرا بانیو کے گڑ وڈ مگر دے اور تنگ یوالو یو موٹی شے یو لاس شے انشاءاللہ تعالی سکاری سروزگاری میں تنگ سنگا شیر بولا کار کئی دا سے انشاءاللہ من تنگ یوالو لم کا خیر کار کئی تنو کارے دا کے دیر میرا بانی ہوئی سکاری